السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت مزاج ٹھیک ہے؟ تے اڄ تہاݙے واسطے ہے کجھ خاص، جیویں کہ تہاکوں پتہ جو میرا ناں ہے شاہد خان، تے تساں ݙیہدے پیو سرائیکی ریاست یوٹیوب چینل وسیب۔ تے میں اڄ تہاکوں وسیب دے ݙکھیندا پیاں منظر۔ اڄ تہاکوں وسیب دے او منظر ݙکھیندا پیاں جنہاں کنوں تساں محروم ہاوے۔ کیا ہاوے؟ ٻیاں ویڈیو تے ہر کوئی بݨا گھندے، فنی وی بݨا گھندن، دلچسپ وی بݨا گھندن، مزاحیہ وی بݨا گھندن۔ اساں تہاکوں ݙکھاوݨا ہے وسیب the position, وسیب دے حالات، وسیب توں آگاہ کرݨ واسطے۔ تے اساں اڄ کھڑے ہیں امباں دے باغ دے وچ۔ اے ہن سر امباں دے ٻوٹے۔ اے تساں ݙیہدے پیو جو، او تہاکوں ݙکھاواں بالکل میں نزدیک کنوں، جو تساں امب تے کھا گھندو، لیکن امب لڳدے کیویں ہن تے امب بݨدے کیویں ہن، میں اوندے اتے ویڈیو بݨائی ہے۔ ݙیکھݨ نہ بھلسو۔ سر، اے وے ٻور، اے جیڑھا ٻور لڳیا پئے وے نا، ایں ٻور دے وچوں امبلیاں لڳسن وے، اور امبلیاں دے بعد ونڄ بݨسن وے امب۔ تساں امب تے کھا گھدے، لیکن تہاکوں ایں پتہ نہیں جو امب لڳدے کیا وچوں ہن۔ امب لڳدے نے وے امب دے وچوں، ٹھیک ہے۔ اے وے امب دا پودا، تے تساں ݙیہدے پیو جو اے ہے وے ایندا ٻور، جینکوں ٻور آکھدن جو سمجھو ایندے اتے امب لڳݨے ہن۔ تے تساں کوں اے امب ݙکھیندے پیوں، ایندے اتے ٻور بالکل کائنی، ٹھیک ہے۔ ول تہاکوں ݙکھیندے ہیں ٻیا امب۔ اے ایں امب دا زبردست ٻور ہے، ایندا رزلٹ اچھا آمسی۔ ایندے بعد اڳلے امب دا وی ٹھیک ہے۔ او ݙیہدے پیو او امب جھوٹیا پئے، کیا پئے؟ جھوٹیا پئے وے امب۔ تے ولا ݙیہدے پیو ایندے وچ، ایندے وچ تہاکوں ݙکھیسوں جو ایندے وچ وی ہے وے سسٹم، اے ہے وے۔ اے ہے وے سر لیٹ سمر۔ تے او والا امب کیڑھا یار؟ او سئیں اڳاترا امب ہے۔ او اڳاترا امب ہے سئیں۔ چٹا لیٹ آکھدے نے۔ چٹا لیٹ۔ او تہاکوں ݙکھیندوں سئیں، ہݨ ایں امب دا ماحول، ایں امب دا کیا ماحول ہے؟ او ݙیکھو تے او بالکل پئے وے جھوٹیا۔ کیا پئے وے؟ بالکل امب جھوٹیا پئے وے۔ تے اے کھیتاں دے تلے تہاکوں ݙکھیندے پیوں جو اے ہے بالکل نمی۔ جو اے ݙیہدے پیو، بالکل باغ بہار تھیا پئے۔ ولا ایں امب کوں ݙیکھو جو ایندے وچ فی الحال جیڑھا نا کائنی اتنا ٻور خاص، جیویں اوں امب وچ ٻور ہے نا، اوں امب وچ ٻور زبردست ہے وے۔ کیا ہے وے؟ او امب زیادہ اوسط ݙیسی وے ایں کنوں۔ تے میں ویڈیو اچھی توں اچھی گھن تے آندا پیاں دوستیں واسطے، جو آکھدن دوست جو وسیب دا ساکوں، دوست آکھدن جو ساکوں وسیب دا ماحول ݙکھاؤ۔ تے اساں تہاکوں ݙکھیندے پئے امبیں دا ماحول۔ اے ہے وے سر امباں دا باغ۔ تے ݙیکھݨ نہ بھلسو، اے ویڈیو تساں ݙیکھ گھدی، ول تہاکوں اڳلی ویڈیو ݙکھیسوں امبلیں دی، ولا اوندے بعد تہاکوں ویڈیو ݙکھیسوں امب دی، ݙیکھݨ نہ بھلسو۔ جناب، اے تساں ݙیہدے پیو امب دا پودا، اے امب دا پودا ہݨ لایا ڳئے تقریباً 6 مہینے پہلے۔ تے اے جیڑھا پودا وے، اے تقریباً میݙے اندازے مطابق جو اے پودا تقریباً 5 سال دے بعد پھل ݙیوݨ شروع تھی ویسے۔ جیویں ہک نکے ٻال کوں پالیا ویندے نا سئیں، اے باغ کوں ایویں پالݨا پوندے۔ تہاکوں وݙے پودے تے ݙکھا ݙتے ہن سے، تے لیکن تہاکوں اے ݙساوݨ، اے ݙسیندے پیوں جو اے ہے سر امب دی شاخ دا پودا، ٹھیک ہے۔ اے سر ایندا تھی ڳیا منڈھ، اے تلے ݙیکھسو ویڈیو۔ تے اینکوں سردی کوں سئیں کھڑے نے ڈھکی، جو کیونکہ اگر سردی دے وچ اگر اینکوں ڈھکے نہ تے امب دا پودا سڑ ویندے۔ تے جے تساں کوں ݙکھائے سے اے باغ، اے باغ جے تہاکوں ݙکھائے سے، اے باغ تقریباً کوئی 30 سال پراݨا باغ ہے۔ کتنا سال، کتنا پراݨا ہے؟ 30 سال پراݨا۔ جتنا اے ودھسے ویندا، باغ دی عمر ودھسے ویندی، اونویں اے پھل پھل زیادہ لیسے ویندا۔ تے تہاکوں ݙکھیندے پئے سے اے امباں دا ٻٹور، تے اتھاں لڳدیاں پئن وے، اے لڳسن وے امبلیاں۔ تے ݙیہدے پیو ماحول جو اے باغ جیڑھا نا ماشاءاللہ پھل بہار بݨیا پئے، زبردست باغ بݨیا پئے۔ اور تہاکوں ݙکھیندے ہیں ماحول ایندا، کھالے دا، ݙیکھݨ نہ بھلسو۔ اے جیں کہ تساں ݙیہدے پیو، اے وے۔ اے تساں ٻئے امب ہن وے اے۔ انہاں کوں تساں ݙیکھ گھدے جو اے ہن وے ٻئے امب۔ تے اے وی ماشاءاللہ باغ بہار تھئے پن وے۔ ایندے بعد ہے وے اے امب۔ تے اے تساں ݙیہدے پیو جو اے ہے وے نظارہ باغ دا۔ تے انشاءاللہ اڳلی اساں جیڑھی ویڈیو گھن تے آمسوں، اے حال اے وے، ایندا مطلب ٻور لڳیا پئے امباں دا واسطے، تے امبلیاں لڳسن، ولا اساں گھن تے آمسوں امبلیاں، اور ݙیکھݨ نہ بھلسو، ولا اساں گھن تے آمسوں امب۔ ٹھیک جناب، اوکے، اللہ حافظ۔ ݙیکھݨ نہ بھلو، حالی فی الحال کچن وے، متاں ہݨ نہ ٻور کوں شروع تھی ونڄو۔ اڳلی ویڈیو جیڑھی آمسے، او ہوسے امبلیاں، اوندے لڳ ویندے پٹھا، او ہی نہیں کھاوݨیاں، تساں کھاوݨے امب، او تہاکوں میں ݙکھیساں۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ بہت مہربانی، کمال محبتاں۔